الأخوة المستمعين الكرام أينما كنتم، أسعد الله مساءكم بكل خير. إليكم هذه القصيدة والذي نظمتها أنا أخو الأشرف محمد عبد ربه شيبان، بعدما علمت بالعفو الذي تكرم فيه الشيخ العزيز كبير القدر والمعروف عبد الله القحاطي، والذي عفى عن قاتل ولده المدعو ربيع الدماسي، جزاه الله خير وكثر الله الرجال أمثاله. وأنا أقول فيها ونعم وثم ونعم وثم ونعم، عسى الله يمنعك. ونعم ونعم وثم ونعم وثم ونعم، عسى الله يمنعك من كل شيء يا القحاطي صاحب المنع الرفيع. والله قسم ما كود ذي بيجود مثلك يتبعك يا الجيد يا بالجيد مرفوع العمامة والصنيع. والله قسم ما كود ذي بيجود مثلك يتبعك يا الجيد يا بالجيد مرفوع العمامة والصنيع، ومن وصل يا بالرجال الشاجعة لا موقعك يشعطر الباقي على رؤوس الشوامخ والقليع. ومن وصل يا بالرجال الشاجعة لا موقعك يشعطر الباقي على رؤوس الشوامخ والقليع. الجود ساسك والمروة والشهامة منبعك، عفوت عفو المقتدر يا صاحب القلب الوسيع. الجود ساسك والمروة والشهامة منبعك، عفوت عفو المقتدر يا صاحب القلب الوسيع. والخسر من تخسر، والخسر من مختصر، والعفو والخسر من مختصر. العفو ذا با ينفعك في يوم من هوله يشيب الطفل ذي عاده رضيع. والخسر من مختصر، العفو ذا با ينفعك في يوم من طوله يشيب الطفل، في يوم من هوله يشيب الطفل ذي عاده رضيع. الله جعل في داخل الفردوس الأعلى يرفعك، ولا ترى مكروه في الدنيا ولا يوم شنيع. وفي الولد والعمر والأموال ربي متعك ومتعك في كل غالي لك، وأجرك لا يضيع. والسلام عليكم ورحمة الله وبركاته. صح لسانك يا أبو عميس. من قال.